مستر سعيد 55 years old. He has been complaining from polyuria for 3 months. He has past history of hypertension and he on medication in the form of ACE inhibitor and his blood pressure usually normal. Please see and advise. مساء الخير احمد، اتفضل يا فندم. جود مورنينج مستر سيد. جود مورنينج دكتور. اي ام دكتور محمد سينيور هاوس اوفيسر اوف ميديكال ديبارتمنت. نايس تو ميت يو. نايس تو ميت يو تو. توداي ويل ديسكاس سام ايشو اباوت يور ريسنت كومبلين. از ذات رايت فور يو؟ يس دكتور. First, let me confirm that you are Mr. Said, 55 years old, and you are complaining of increase your water work. Is that right? Yes, doctor. Mr. Said, I have received a letter from your general practitioner that you have increasing your water work for 3 months. Can you tell me more about that? Yes, doctor. I noticed that in the last 3 months, I usually go to the bathroom 3 to 4 times at the start. But nowadays it increased and about 6 times per day. I am sorry for that, Mr. Said. Mr. Saiz, there is no difference. Do you wake up from sleep to go to bathroom? Yes, doctor. I can for 2 times per night. Can you tell me about the amount of your water work? Is it is increased or the amount is decreased with frequent going to bathroom? It is increased. It is increased. We are sorry for that, Mr. Saiz. Mr. Saiz, can you tell me the color of water? It is like water, doctor. No, water. Is there is any pain with water? No. No pain? Do you feel difficulty when you're passing water or no? Don't you are not feeling the difficulty? One time only per day. I cannot say. Yes. Mr. Said, do you drink water? Yes, I drink a lot. Do you feel thirsty? Yes. Yes. Mr. Said, do you eat more or there is no relation to the appetite? No relation to. Do you have any weight loss? Yes, in the last 3 months I lost 7 kilograms. 7 kilograms. What about your appetite? No change? I feel there is a decreased appetite, doctor, because now I live alone and my son lived away from me. And my wife did 2 years ago. I am sorry for that. Mr. Said, do you seek any advice for this psychological problem? No. Do you take any drugs related to this to elevate your mood or your depression? No. Okay, Mr. Said, do you feel any skin, if you have any skin eruption? No. No skin eruption.
Mr. Said, do you feel any pain when you are palpating, when you are breathing your chin? No. Mr. Said, can you tell me if there is any problem in your passage? No. Mr. Said, do you have any eye sore? No. Mouth sore? No. Mr. Said, do you have any muscle weakness? I feel fatigued. You feel fatigue. This fatigue all the time, or especially in night or in morning? It present all over the day. It present all over. Do you feel any joint pain? Yes, there's joint pain. Can you tell me more about joint pain? It present all over the body. All joint of the body. Yes. If you score from 0 to as a 0 is the minimal and the 10 is the maximum, how much you will give to your pain? It's minimal, doctor, about 1 to 2 over 10. 1 to 2 over 10. Is joint pain is in both hands or both legs, or no relation? It's all over the body. All over the body. Sorry for that, Mr. Said. Mr. Said, do you feel any skin changes? No. No skin changes. Mr. Said, do you did any previous operation in or any surgical procedures? No. Mr. Said, do you have any history of trauma or road traffic accident? No. Okay, Mr. Said, can you tell me if you have any increase in your body temperature? 6 months ago, I got increase in body temperature associated with cough, and I received medications for that, and it go away completely. I'm sorry for that. So, Mr. Said, now there is no cough anymore? Yes, yes. And there is no fever also? Yes, doctor. Okay. Do you feel any, do you have any soothing? No. Mr. Said, do you prefer any cold or hot weather or no change? No change, no. No change. Mr. Said, do you have any down below sore? No. خد بالك من وقتك. 7 minutes. Do you have any tummy pain? Yes, doctor. I got tummy pain. What is the site of this pain? In the middle of the abdomen. In middle of the abdomen. Do you feel an acid brush in your mouth? Yes, I usually feel that after I receive the medication to relieve pain, relieve joint pain. What is the medication you take for joint pain, Mr. Say? Drugs, it's called non-steroidal drug. Do you know how much you take the drugs? 2 times or 1 time or? Twice a day. Twice daily. Do you feel any feeling sick or getting sick? No. Mr. Said, do you have any? Do you feel that your skin become more tight? No. Mr. Said, do you have any change of the color of your hands? No. Okay, Mr. Said, do you have any abdominal, any tummy distension? Apart from this tummy pain, nothing. Okay, do you feel any pins or needles in your hands or your leg? No. Do you feel unsteadiness? Yes, doctor. I feel attack. I complain from attack of disease belt. Oh, disease belt. How many times it happened to you? It usually comes to me when I stand from sitting position. Oh, I'm sorry for that, Mr. Said. Mr. Said, do you have any shaking hands or any abnormal movement? No. Okay, Mr. Said, do you feel headache? No.
Mr. Said, do you feel any muscle weakness or muscle pain? Just fatigue only. Just think. Mr. Said, do you have chest pain? No. Do you have any abnormal hair growth or abnormal hair loss? No. Do you have any sleep abnormalities or a changing in voice? No. Mr. Said, do you have any blood transfusion or any medical procedures did before? No. What about your health otherwise? Apart from the increased blood pressure, and I usually receive medication for that, and blood pressure always in normal. When you discovered this blood, when you are diagnosed as hypertensive? 15 years ago. 15 years ago. Okay, Mr. Said, what about your family history otherwise, family health otherwise? My family's blood pressure only run in family. Run in family. Do you have do you take any over-counter drug? No. Okay, Mr. Fesh, shall I ask you some private question? Okay, doctor. Do you smoke? Yes, doctor. How many cigarettes per day? About from 20 to 25 cigarettes per day. For how long? For more than 20 years. Do you drink alcohol? No. What is your job? I retired, doctor. What is your previous job? I was working a teacher. Okay, Mr. Said, is that impacting? Are you married? Yes, doctor. I am married by my wife, as I told you, did 2 years ago. I'm sorry for that, Mr. Said. So, Mr. Said, what you are doing for life, is that impacting on your life? Yes, doctor. It affects my life and my daily activity. I am sorry for that. Mr. Said, can you tell me what is your concern? I'm concerned about the cause of this. It could be because I'm afraid it could be increase in the blood sugar. I am sorry. I appreciate really your concern, Mr. Said, but... Too many things. I appreciate your concern, but actually, we should for to be increasing in blood sugar, it could be a possibility, but there is other possibilities. So I it's better to admit you and to take some blood tests and making some imaging for you. Is that okay for you? Okay, doctor. Let me summarize what we got today from our discussion. 1 minute remaining. That you have increasing. Hello. Increasing your work. Hello. And you have these skills. Hello. Hello. أيوة كده سمعت تفضل. انا بعمل summarization خلاص. اوكي تفضل. You have increasing your water work since 3 months and you have tummy pain and you have acid brush in your mouth and you have joint pain all over your joint and you have these spills and fatigue. Is that right? Yes, doctor. Do you want to add or ask any question? No, thank you. So, Mr. Said, I will refer you also to the social worker to solve this problem and to afford the... ماشي. Thank you. Communication. Thank you. Okay, thank you.
حد عاوز يعلق على اي حاجه في الهيستوري يا جماعه؟ هو بس سؤال حلو. الاماونت اوف درينكينج كان المفروض تساله بياخد قد ايه الووتر انتيك بير داي. هو ساله بس جاست اسك هاو از ذات انكريزنج، قال له يس اي درينك ووتر، بس المفروض كان يسال هاو ماتش. هو الحاجه سأل على الثانيه كان الكونستبيشن بيشوف، ستيتمنت. نعم يا فندم، سأل على الكونستبيشن، سأل على باك باسج. اون كان الموضوع يبقى ايوه اوضح أي شويه ايوه لو ايوه سأل. ايوه انا عاوز اسمع دي فعلا. ايه او هنسأل، ما يمكن عنده كرونيك كونستبيشن وده يوجوال باك باسج نورمال يعني. يعني هو كان المفروض يسأل على الكونستبيشن باي نيم كده عشان يوضح حتى للي بيسمعه ان هو بيفكر في هايبر كالسيميا. كان يسأل على الهاردنس طول او الفريكوانسي بتاعنا بالظبط. بالظبط، ان هو لان يعني اللي هيطرح في ذهنه على طول اول حاجه الهايبر كالسيميا، ماشي. وقبل كده المفروض ان هو يطرح في ذهنه كمان بس قبل الديفرنشال دايجنوز. مش عاوزين نتكلم في الديفرنشال دايجنوز، هو الدكتور خالد الدكتور صباح قال لنا. كنا عاوزين بس نسأل او الهيستوري، حد عاوز يضيف حاجه في الهيستوري؟ انا عايز اضيف يعني ثانيه واحده. الدكتور اشرف اتفضل. كنت عايز اقول له يعني ان هو هل انت جات فرصه وعملت كاونتنج للبول قبل كده؟ هل في فرصه ليك جمعت البول وعديت هو بيطلع منك قد ايه؟ الله يخليك الله يخليك. انا كان عندي مريض نفس المريض ده من اسبوع بقول له ممكن تجمع لي البول، قال لي ليه يعني؟ فيعني يعني بلاش يعني. طبعا هو صعب ان حد كنت ممكن اساله لو قبل كده تشيك للار بي اس، كنت ممكن اساله على الار بي اس يا دكتور. طبعا مهم جدا، هل هو شكل الار بي اس قبل كده ولا لا؟ هو كان الار بي اس بتاعه يوجوالي بتوين 120 و 130. طب ايه الدكتوره نوعك كانت عاوزه تسال حاجه؟ لا انا دكتور احمد، انا كنت هقول بس كان يسال فاميلي هيستوري اوف دايابيتس. فاميلي هيستوري اوف دايابيتس، ايوه. هو سال على الفاميلي هيستوري اوف ميديكال بروبلم، قال له انه هايبرتنشن بس. اي سؤال تاني كده في الهيستوري؟ regarding medication such as lithium or the microcycline for مفيش ميديكيشن، مفيش ميديكيشن غير الميديكيشن اللي خدها للجوينت بين والميديكيشن اللي خدها للهايبرتنشن. طيب ونعمل ديفرنشال دايجنوز بقى يا دكتور محمد. والله هو طبعا could be diabetes insipidus. What is the cause of diabetes insipidus؟ هو عنده جوينت بين وعنده اسيد برش ان ذا ماوس وتامي بين. هو ممكن يكون انفلتريشن مثلا ساركودوزس وكده، بس هو مفيش سكير راش ولا في لا. بص يعني قول عاود نفسك حتى دلوقتي، من دلوقتي عشان تعود نفسك في الامتحان نفسه يعني. فكر قول الديفرنشال دياجنوزس اللي انت متوقع انه يكون الاول هو الصح يعني. ما تقولش الحاجات ما تقولش حاجه وبعد كده تقول كل الحاجات ضدها يعني. ما تقولش ساركودوزس مثلا وتقول خمس ست حاجات اجينست الدياجنوز بتاع الساركودوزس. اوكي، هو البيشنت ده ممكن يكون دايابيتس انسيبيدس. طب انا اقول لكم على حاجه بس عشان الناس كلها تبقى قاعده عندهم. لما حد يسالك مثلا العيان ده عنده ايه، تقول له مثلا العيان ده ميل بيشنت هي كومبليننج فروم بوليوريا اند بوليديبسيا فور 3 مانثس اسوشيتد ويز لوس ويز ويت لوس اند جوينت بين اند ذيس بيشنت از هيفي سموكر. ده البوزيتيف داتا اللي انت طلعتها في المريض. تمام، يبقى ده بارانيوبلاستيك سندروم. بارانيوبلاستيك سندروم من ايه؟ من لانج كانسر. It could be من لانج كانسر. هو ما بس ما فيش اي كف ولا في حاجه في ال هو هيفي سموكر. في الشستيان هو كف من 6 شهور وبقى في التكف ومش كونتينت. هو هيفي سموكر ومن 5 شهور خد انتي بايوتيك. ولو سالت على وده السؤال الثاني كنت بسال، السؤال الكاركترز بتاع الكف اللي كانت موجوده عنده كان كافنج اوف بلاد من 6 شهور، لكن انت ما سالتش على تفاصيل الكف اللي عنده. ات كود بي يعني طبعا دي بارانيوبلاستيك سندروم او الباراستورمون ريليتد بالتايت يعني. هو اللي عايز في السكوما سيل كارسينوما بتاع اللانج. ايه تاني ممكن؟
ايه ممكن تاني يكون فعلا؟ ممكن يكون هو عنده طيب برضه ديزيز بيلز. لا الديزيز بيلز سببها ايه طيب؟ من هاي حد بقولين يقول لنا ممكن الديزيز بيلز سببها ايه؟ انتستيز ولا ادرينالز؟ ممكن تكون الكترولايت ديستربنس من بص لها بوتنشال بوتش هاي بوتنشال طبعا هاي بروتين. بروتينيميا ايوه من اور هاي ميتستيز بروتين فور ادرينال ميتستيز فروم ذا كانسر اتسيلف. يا اخي ما تروحش بعيد قوي كده الله يخليك. خلينا في الحاجات السيمبل يعني. هو انا عنده بوليريا فعنده هايبوبوليميا فممكن يكون بوشر هايبوتنشن صح. وممكن تكون حاجه كمان ده لا يعني ممكن بوش وممكن تكون حاجه كمان كدايجنوزس. كرونيك رينال لا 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 ما تخشش بعيد الله يخليك. عيان ممكن احنا قلنا بره اللي عنده جوينت بين ويت لوس. لو عنده ايه هايبر مالتيبل كوجابل مايلوما. ستيت هايبر كوجابل ستيت فنفكر في المالتيبل مايلوم ممكن يديز مالتيبل بيلز مايلوما كوز اوف هايبر كالسيميا. احنا بنقول كوز بتاع الهايبر كالسيميا ممكن يكون ميتاسيس مستوما سيل كارسينوما ممكن يكون مالتيبل مايلوما. ايه تاني برضه في العيان ده يقول لي ان العيان ده ممكن يكون عنده هايبر كالسيميا نتيجه بارانوبلاستيك. في عنده سورس تاني يكون عنده كانسر لو ركزت شويه مش معنى البروستيت هو عنده مشكلة في البروستيت في الكومبلين. عنده سترين، عمل سترين مرة الصبح لا في كل في اليوم بيبقى عنده في ديفيكالتي في الميكسوريشن سترين. معاه فممكن يكون البروستاتيك كارسينوما وهي عاملة بون ميتاستاسيز فده اللي عامل له بوني ايه وده مزود الكالسيوم. فالفيرست اللي عنده ده هايبر كالسيميا نتيجة ان الباراثيرويد هرمون ريليتد بالتايب نتيجة سوما سيل كارسينوما هو هيفي سموكر نتيجة ممكن يكون مالتيبل مايلوما عشان الجوينت بين والديسيز بين ممكن تكون هايبر كوجوال ستيت ممكن يكون بروستاتيك كانسر وهو عامل ميتاسيس موجودة في البون وعامل هايبر كالسيم. ممكن يكون ايه تاني؟ من مش ممكن يا دكتور احمد يكون نون استرويد انديوز اللي هو الجينيك نفروباسي. انا جيسك نفروباسي بس هو عشان يعمل نفروجينيك دايبيس انسيبيتورز صح؟ هو بس الكوز بتاع النيفروجينيك دايبيس انسيبيدس حاجتين يعني غير الهيريديتري في عندك اللي هي الهايبر كاديميا انا اسف الهايبر كالسيميا ودراج انا مش فاكر والهايبو كمان في دراج تاني اسمه مش فاكر اسم الدراج بس هو ما يقومش الانالجيس نيوكلوسايكلين ليثيوم مش فاكر انا اسم الدواء دلوقتي والله يعني في دواء بيعمل اللي بيعمل نيفروجينيك الليثيوم. الليثيوم. طيب ايه تاني ممكن يعمل طيب غير الهايبر كالسيميا اللي هو الكانسر يعني ممكن كرين فارنجيوما مثلا هو ولا حاجة ايه تاني خلينا في الحاجات الكومن هايستوسايتوزس ممكن يا ريس خلينا في الحاجات الكومن الله يخليك. ما احنا ما بنقولش الاسباب ما احنا لو قلنا الاسباب هنقول السنترال كوز وتروماتيك لا هو وانفلاماتوري. هيستوري اوف كاف والهايبركالسيميا يعني طب ماشي اوكي الهيستوسايتوز لازم يكون معاه بوني ليجن فمعاه بون ماس او بوني ليجن واضح جدا خاصه في الهيد عشان تقول هيستوسايتوز. لكن مش موجوده هنا يعني انت لو هتربطها بالهايبر كالسيميا ما في حاجات كتير بتعمل هايبر كالسيميا ممكن تقول برايمري هايبر بارا يعني ما ده سيمبل يعني عيان اولد ايج ممكن يكون برايمري هايبر بارا سيروديز ايه المانع يعني. في حد كده نطق كلمه من حد قال لنا من باين صح؟ من دكتور ايوه صح مالك اعتقد صح؟ قلت لنا مين يا دكتور مالك؟ ايه اللي ماشي مع المين هنا؟ الابدومينال كومبليكيشن الريفلكس الابدومينال بين هاي ممكن مع الهايبر كالسيوم البيتيوتري. طب المين انهو اللي فيهم بيبدا الاول يعني عشان بس اثبتكم المعلومه بتاعت المين. المين احنا مين تايب 1 يعني عندنا ثلاثه كرايتيريا طبعا طيب طبعا الميستيك طبعا برضو اللي نساها الدكتور محمد وده احنا قلنا فيها برضو. لو فكرت في اي حاجه سنترال في البيتيوتري او في السلامس او الهايبو سلامس فكر بس في البرولاكتين يعني هو الفيرست بريزنتيشن دايما نسال هل في اي سكريشن بينزل من او ستشارج بينزل من البريست ولا لا من نيبل ولا لا. المين تايب طبعا في الهايبر باراثايروديزم وفي البيبتيك ألسر ديزيز او الجاسترينوما
العيان ده غالبا هايبر كالسيميا نتيجه سم مالجنت، مالجنت هندوماسكوما سيل كارسينوما او من البوني ميتاستاسيس من البروستيت كارسينوما او المالتيبل مايلوما. البرايمر هايبر بارا موجوده، المين موجوده في الاخر كده على استحياء. الموست سبيسيفيك تيست يا دكتور محمد هتعمل له ايه؟ دكتور محمد ايوه يا فندم. الموست سبيسيفيك تيست في عيان زي ده هشوف له الليفل بتاع الكالسيوم، الليفل بتاع الكالسيوم. طب في تيست كده بيعملوه، طيب اللي عنده عنده ديبريشن برضه، خلي بالك انت نسيت. ايوه، ما هو عنده ديبريشن، ممكن تكون من الهايبر كالسيميا الديبريشن ده، ممكن يكون سايكوجينيك. ممكن يعني انت نعمل له ووتر ديبريفيشن تيست. الووتر ديبريفيشن تيست، ما انت كنت عاوز تدخله للمستشفى عشان الووتر ايوه ديبريفيشن تيست. عشان الوتر، بس انا حضرتك قلت لي الموست سبيسيفيك، فانا قلت يبقى على اساس ان الدياجنوز ده از هايبر كالسيميا، انما في عشان تتأكد الوتر بس دي الووتر الوتر ديبريفيشن تيست طبعا عشان نفرق بين السايكوجين و والنفروجينيك دايابيتس. بعد كده هنقول الكالسيوم زي ما انت حضرتك قلت، هنعمل ايه تاني غير الكالسيوم؟ هنعمل له شيست اكس راي، هنعمل له برضو البيزك انفستيجيشن بالسي بي سي والالكترولايتس والرينال فانكشن والليفر فانكشن. هنعمل له برضو، هنشوف له ال ال ايه تاني، هنشوف له بقى لو كان في سي تي ابدومين او سي تي برين. ليه سي تي ابدو ونست برين الاول؟ الاول يعرف ايه الكوز يعني، الاول نعرف ايه الكوز يعني. سيرش على الكوز اوكي. اللي احنا ناقشناها يعني، انت هتعمل الكالسيوم وهتعمل اكس راي شيست، هنعمل كالسيوم او نعمل الشيست اكس راي ونعمل الووتر ديبريفيشن تيست. لو طلع ان الكالسيوم الليفل بتاعه زايد وفي وده سنترال دايابيتس انسيبيدس، ممكن بعد كده نشوف ان كان نشوف ان كان في الكوزز بتاع، هنعمل الهايبر الباراثايرويد هرمون ليفل، نشوف الهايبر باراثايرويديزم، وهنعمل ندور بقى على الكوز بتاعت المالجنانسي. هتعمل ايه طيب؟ بالنسبه للكوزز بتاعت المالجنانسي هنشوف البروستاتيك سبيسيفيك انتيجين عشان البروستات كانسر، وهنعمل بالنسبة للمالتيبل مايلوما هنشوف ان البون مارو او الاول بعد البلد بروتين الكتروفوريسيس للمالتيبل مايلوما، وللبارانوبلاستيك سيندروم هنعمل شيست اكس راي وسي تي. طب الليجن في البونز، لو انت عندك ليجن في البون هتعمل ايه؟ الاول بنعمل الحاجات بتاعت نشوف الكالسيوم ونشوف الباراثايرويد هرمون، و بنعمل البون دينستي. لا مش البون دينستي، مش البون دينستي، اكس راي سيرفي. الاكس راي سيرفي ما اعرفش بصراحه. البون سكان هنعمل بون بيبقى نيجاتيف في المالتيبل مايلوما. ثانية واحدة عشان بس عشان ده سؤال مهم، هنعمل بون سكان ولا سكيليتال بون سيرفي؟ ودي ليه ودي ليه، ولا هنعملهم الاثنين؟ احنا عندنا البون سكان عشان يطلع لي فيه اوستوبلاستيك ليجن ولا لا، والسكيليتال بون سيرفي عشان يطلع لي فيه اوستيوليتيك ليجن ولا لا. الكاركتر بقى بتاع المالتيبل مايلوما، هل هو استوليتيك ولا اوستوبلاستيك؟ استوليتيك يعني، عشان كده المالتيبل مايلوما استوليتيك. فهنعمل بون سكان؟ لا، بنعمل سكليتال سيرفي في المالتيبل مايلوما، لكن ما لو ايوه. انا بضغط صح ماشي، لو على مالجنسي في البون او ميتاستاسيس لازم اعمل طبعا بون سكان. ايه خلاص، يبقى المسج بون سيرفي في حالات المالتيبل المايلوم.
حالة صعبة، حالة البوليميريا. اي حد عاوز يضيف لنا اي حاجه في حاله البوليوريا، الحاجه الحاله الصعبه دي؟ عايزينك تبقى تجيب لنا حالات الفاتيجه، اسمع ان هي بتيجي كتير قوي في الامتحان. طبعا في حاله الوتر ديبريفيشن تيست يا جدعان، ما ننساش نقول اليورين از مولاريتي والبلاد از مولاريتي. ها طبعا، عشان بس ال ما نقولش كده بتاعه ونسكت يعني. حالات الفاتيج كلها دكتور محمد، احنا عملنا حالات فاتيج كتير يعني. وانا اعتقد انا كاتب باين مره، انا كاتب ديفرنشال دايجنوز. هو اهم حاجه لما اجي لك حاله فاتيج في الامتحان، خد يعني حط بالك